صلاة الليل والنهار الولي المحافظ قائد المناصب صدري وعينا الطاعة تسكنه وارزقته وتمتعه فيها وكرمنا يا رب محمد وعلى محمد أجل فرج آل محمد السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين وعلى شهداء الحسين وعلى شريكة الحسين اللهم عجل وليك الفرج الهي عظيم بعد قبول فرما کوشش کرو سارے اپنے شامل ہونا مالک اللہ ذکر پاک قبول فرما مالک اللہ بانیان دے عزت مال رزق بخت مزید اضافہ فرما چچا مرزا محمد حیات مالک درجات مزید بلند فرما مالک اللہ حضرین اس سال کربلا و شام کا زوار بنا مالک اللہ ہر رضادار کی بیٹی دے نیک نصیب فرما رضادار جس کے دعا پہ نہیں بیٹھی ہو کوشش کرو یہ حق سر تو بلند لے کے مالک اللہ اس ذکر دے اصلی وارث وارث خون حسین شہنشاہ معظم بقیت اللہ العظم پاک بی بی دا و بی مسلو بی مثال بچرا مالک اللہ صاحب الامر دا جلدی ظہور فرما بس او گنگارنو فرزند سیدہ دی نالین دے وہ سلوان دی توفیق عطا فرما دون دون دی قبولیت وسلے بلند آواز نال صلی اللہ مہربانی اگر تکلیف نہ سمجھو تو خبر کر کے استقبال روئے معصوم کی خاطر بھی ضرور پڑھو نعرے تکبیر نعرے رسالت نعرے حیدری اس سردار دے حق مالک علی ہے تو ورد کر کے بولو حیدری حسینیت یزیدیت محمد و اہل بیت محمد دشمن تے لعنت بے شمار درود پڑھو چوہدری عزت دی بلند آواز سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اے اجازت دی نوکری دا سبحان اللہ اس دے اندر حکم ہے ہم بھائی تھوڑی دیر دی نوکری سبحان اللہ دی اسیت اجازت دی ہے سفر کیتا جناب پیچھے ہے تیار تو اس کو ہے 4:17 تو میں اپنی ڈیوٹی دا آغاز کرنا اتنا ٹائم ہے اس کو انشاءاللہ ایک دو منٹ پہلے میں جناب کو سلام کرنا چاہنا ضامن ہوئے رضا تو یہ جیون نکھر گیا ضامن ہوئے رضا تو یہ جیون نکھر گیا مشکل کشا جہاں میں پھر ایسا نہ مل سکا تھوڑے تھوڑے میرا مزاج رنان ہے تھوڑا تھوڑا بولنے تاکہ پتہ لگے کہ سائیں دے سننے والے ذکر باقی بیٹھے اور سن رہے ہیں عزتدار عزتداروں پیارے بھائی سجاد ملک مر زندگی کرے بچیوں کی زندگی ہوے سارے عزتدار سلامت رہیں بھائی گل اس بندے نال ہے جس بندے دے دل وچ رضا ہے سلام دی مولا دی زواری دی آس ہے اور بھائی تقریبا میں پرسوں ہی زیارت تو واپس آیا مولا رضا دی دہلیز تے سجدہ ریز ہو کے میں نہیں پتا کیڑا بندہ ہاتھ چاوے مولا رضا دے سلام کرے ضامن ہوئے رضا تو یہ جیون نکھر گیا مشکل کشا جہاں میں پھر ایسا نہ مل سکا جل کر فنا ہوئی وہی در پر امام کے مشکل کو بھی بھاگنے کا رستہ نہ مل سکا جدے حد مالک علی ہے تجھے بولو اے دری مشکل کو بھی بھاگنے کا رستہ نہ مل سکا میں بالکل تھوڑا پڑھنے انشاءاللہ زندگی باقی تو سات ضلع سردار بھائی پاس کے بھائی فان پور بھائی اون دکھوں جی تو ملے انشاءاللہ 2 بجے ٹھیک نوکری چھبی محرم پاڑن اور بھی سلون یا جڑیاں جڑیاں نوکریاں سلوات پڑھو میں جناب نو قصیدہ سنو سلوات ان پڑھو کہ میں محسوس ہوئے عزدار مولا رضا دے حرم اچھ بیٹھے بلند آواز میں سنو اے وضو کر رہا ہے یہ میرا کلام ولی کی سنا کے لیے وضو کر رہا ہے یہ میرا کلام ولی کی سنا کے لیے وضو کر رہا ہے یہ میرا کلام ولی کی سنا کے لیے
قصیدے دا دل شعر آپ ہی بانیاں لمبا پڑھن مقصد نہیں آخری شعر قصیدے دا دل شعر شاید جس شعر واسطے میں کہ دھوبی گھاٹ والے فیصل آباد والے نے قصیدہ تلاوت کر کے سناواں او علی ستر تلاوت کرنے ویکھنا میرے لے پاس ہے تواڈے جڑا جڑا مشد دا ظاہر بیٹھا ذرا میں ہاتھ دی زیارت کرا ماشاءاللہ جڑے نہیں گئے انشاءاللہ اس سال جاؤ جڑے گئے انشاءاللہ دوبارہ جاؤ ایک بہت بڑی دعا دے نا فیصل آباد والے شالہ تیرے صحابی یا کربلائے سے نکلے یا مشہد سے نکلے اس تو بڑی دعا کوئی صدر کے جڑی میں دے دیتی ہے زداراں نو فیصلہ باد دے زداراں نو بھائی جڑے گئے ہو تو مولا دستر خان کو لنگر تک کر رہے ہو مرزا جی نقوی صاحب ملک جی لنگر چوک کر گئے تھی سیدہ دب پہ کھان دے ہو میں تو کسے بھولے جڑے جڑا فارق کیا ہے گھر بے کے کھان دے ہو تھے جنت جا کے کھان دے ہو زندگی ادرا جو روئے اتنی ادار جڑا رضا دے بادشاہ دا نوکر ہی ہوے اور سلام نہ کر سکے حد چا کے کتنی اقدار دے سکدے اے تکا زنی کے پیڑا اٹھ کے بولے نا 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 کوئی پیڑا اٹھان واسطے یا اس داد دے لالچ تے آئے نہیں بڑی اوقات تو وقت کی عزت ملی ہے اتنا ضرور نہ جتن ستر یاد ہے بخاری دے حق کی فیصلہ باد دعا ضرور نکل جاسی میں فارسی تو بول نہیں سکتا لیکن سمجھ میں ساری آندی ہے جدا جائیے ٹائم بقید ہوندا اس ٹائم تسا مولا رضا دے لنگر خان وچ مہمان ہو ملک جی تائید شامل اسو قطار لوگ کھڑے ہوں گے ایرانی لائن بڑھا کے منت کر رہے ہوں گے اندر جا رہے ہیں واپس آنی تو بچے ہو یا لنگر نہیں آ
بچی ہویا لنگر لے کے آنے عزت دار عزت داروں میں فرض اتنی بول نہیں سکتا لیکن سمجھ آتی ہے میں کہ شفا یقین رہے لیکن اتنے فورس کیوں کر دینا بار بار مجبور کیوں کر دینا اس ٹائم میری یقین ہوا جس ٹائم ایران کا بہت بڑا آفیسر مولا رضا علیہ السلام دے بابے رضا تے کھلو کے میرے مالک دی ذریعے والے پاسے بازو بدھا کے تے مسکرا کے کھڑا دے جسے تیرے لنگر کا دانا ملے گا سمجھ لے جتنی باری آخو ملے گی تسا حکم کی تے دوبارہ تو شیر میں دوبارہ پڑھنا لیکن عزاداراں دی ذمہ داری ہن تہاڈی ہے دو بندے بیٹھے فرنٹ تے دے جے تو انہاں ہاتھ ہی نہیں کھولے تے لنگر ہی رضا تو کھانا چاہندے جتھے تیرے لنگر کدانا ملے گا سمجھ لو مالک چاچی مرزا حیات دے مزید درجات مالک انہاں دے پتراں دے جوڑ سلام سیدہ ستمی خوش تو بہن برادر چھوٹے تو چھوٹا مطلب جڑے انہاں نوں پرچا میں آیا ہو جنہاں دا 72 کٹھا رومن والی رسم پا کے شامل ہوئے جڑا آیا بیٹھے آیا رون واسطے بیٹھے آئے ان کری پتہ لگے انہاں دا بڑا نقصان ہویا تخت او آ بیٹھے جڑا روز دعائیں منگدا اے وہ بیٹھ کے انہوں نے مسائل شروع کر دیتا جڑا روز دعائیں منگدا اے کیڑی دعا کدا شاہی ملسی تے اس نو مرے سا جے عالیہ دا برکا لایا امیر مختار سخت شاید بچے نے سمجھ نہ آئی ہوگی مختار کی عزت اگر دارو یہ ایک کو لفظ ہی کافی ہے کہ دے حق کے زینب سین زخمی حق چاہ کے دعا کرے جہاں تھی حیران بیٹھے نہائے شامل نہیں ہوئے مختار کی عزت ہے جے فیصل آباد والے ہوں یہ ایک کو لفظ ہی کافی ہے اس کی شہادت مسجد کوفہ دے اس محراب وچ ہوئی ہے جس محراب وچ انہی نو عالیہ دے بابے نو زرہ ہوئی ہے ستبانیوں محمد یا بڑی مہمان ہوئی پہلے دن تخت پہ آ بیٹھے اعلان کرایا سو انہاں نو پکڑو جنہ عالیہ دا گھر برباد کیتا کوئی زدار زدار ہوئے قاتل پکڑی کے تخت کے سامنے آیا اس کو جلدی میں کر نہیں سکتا آندے نو پٹھے ہاتھ دا تماچا مار کے لے دس تو کر بلا اس کیڑا ظلم کیتا آہ نکل جائے گی اولاد والے بندے دی میں سید وعدہ کر رہا کمینہ دے مختار یہ سچ پوچھنے من جا تمہیں کر بلا اس نو لایا جدے لہن دے بعد ماں نو پتہ نہیں لگدا سیران دی کیڑی اے پران دی کیڑی آدھے میں حسن دا سیرے اللہ قاسم لایا میں علی دی نہ دا گھر بربائے امیر نہ بڑھ نوکر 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 میں قاسم زہیر تو لایا اس کا سر قلم کی قسم دوسرا دن فجر تو ویلا ایک ہور قاتل پکڑی کے تخت کے سامنے آ کھلا یہ اکھاں تے پٹی ہاتھ یہ کان پچھے تھے بدے ہوئے فجر لے تا کھلا دے دیگر تے یعنی شام تو دے مار دیا اچھا بول کے دے مختار آیا میں مرین واسطے آن جے سچ پوچھنے میں کھلو کھلو تھک بھی آن
فیصلہ باد علیہ تخت لے کے دو تماشے مار کے آ دے تو تھک پی ہے او قیدی کچھ نہیں لگدی جڑی 36 گھنٹے بازار وچ کھڑی ہے جڑی ایک پیر چیندی آئی ہے ایک رکھ دی آئی آدی آئی سجاد بہن تھک ہائے اللہ بلا بلا شام علی راتی ہوئے بھئینا دی ہے نکل دی میں بسم اللہ سجاد بہن نوکر بابا سجاد بہن تھک دسو تو کربلا وچ کیڑا ظلم کیتا کمینا دے مختار گل اس نال اس دی ہن میں منت کرن دی مرتا جی لوڑ نہیں پونی جس بندے دے گھر دی ہے بلے کہ اللہ گواہ کمینا دے مختار جو من جا جڑا نہیں کیتا وہ تو ہور کہہ کیتا بد تو ہی کیڑا کیتا جڑا کوئی ہور کر ہی نہیں سکیا کمینا دے جو من گیا تو میں دھی دے وے دھیا پیو نو مرے دا لیا اد ستویں ذرا بتائیں دھی پیو چھوڑے دی رہی ستویں دے بعد منت کر کے حسین آ دیا نمار میری 4 سالاں دی چھوٹی ہائے الحمدللہ امیر امیر جڑا جا کوئی ہے نہیں کر سکیا بالکل قریب پہنچا میں جس اس دا سر قلم کیتا دو سر بلایا سو عبداللہ بن ابی اور ابراہیم ابن مالک کے شتر اس دی فوج دا سپاہی آدھے دو سر لے جا کدے لے جا مدینے کسوں دے وہاں اس نو دے جی رت نہیں رکتی جڑا زدار بن کے غریب بن کے اس نو دے جی رت نہیں رکتی مولا سجاد نو ان کے لیے ختم پڑھائی زداروں حق بن کے دے میری طرف ہوں ہائے اس بندے دی بلند ہو سی جڑا بندہ سادات دی قدر کر دے اس بارگاہ وچ آندا ہی ہوئے جڑا سیدہ دی قدر جان دا ہوئے حق بن کے دے میری طرف ہوں مولا سجاد نو آکھے نوکر پیادا ہی شائیاں سیدن سوہیاں لگدیاں تخت باندھے سید سوہیں تسا تخت سنبھالو میں تھوڑی نوکری کرنا ختم پڑھائی میری ہون تک دی عزت دار عزت دارو 18 منٹ دی میری مجلس بھول جامی ویکھی میرے والے پاسے نیاز مولا میرے والے پاسے رکھیا ہے پر میں مسائب کلا پڑھنا کوئی مسئلہ نہیں جس مداخل ڈھیر سارے مداخل میں آپ بانی ہیں میں جڑا بھائی حکم دیتا میں اسے 2 منٹ پہلے میں بڑھ چھوڑنا چاہنا لیکن رومی ان پتہ لگے جو پرسے دیوارے سے نہ بیٹھا وہ عزت دار سید سمجھو مہمان سمجھو علی اکبر علیہ السلام دا زنجیر سے ماتمی سمجھو تازہ مشہد دا ظاہر سمجھو یا دہ وار دا عبرت کٹھے شبیر دا زوار سمجھو اے میرے بدے ہاتھ ہیں ماما بہنا سمیت این ہائے کرے آئے کہ تواڑی ہائے دی صدا شام علی بی بی سن کے دعا کر چھوڑے 18 دن دے سفر دے بعد ابراہیم مدینے اس دروازے تے آ کھلا جس دروازے نو 2 ربیع الاول نو مسلمان آگ لائی آئے بلا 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 آو میرا بہروان نوکر دی ہے دکھل باپ کیتا اندرو مولا سجاد اگر وکھن الگ الگ رکھ دی مولا سجاد بارے تے اے حالت مولا سجاد مولا سجاد سر تو لے کے پیر تے بیٹھا حیران ہو گیا کافی دیر وکھن دے بعد آتے اے سجاد نہیں ادے او تو 27 سالاں دا جوان ہو گیا اے تو کوئی 80 سالاں دا زہیر بڈڑا نظر آندا ہے عقل مار کے آ جا او بڈڑا میں سجاد نو ملنا ہے مولا قمر صدیق کر کے آ دین مینوں پہچان ہاں سجاد پر بازار کھا گئے سیدا دے ہاں سجاد مینوں دربار مکا گئے میں باز آئے الحمدللہ جوڑائیں جوڑائیں عرفان بھائی ہن تھوڑی مدد کرے سو او میں کائنات قربان کر دیواں ختم مولا تھوڑے دادے دے نوکر مالک کشتر دے پتر اے سارو دا جدی وجہ تو تسا یتیم اے او دا سار جدی وجہ تو 2 ویڑے دا کٹھا نقصان دے ختم پڑھائی ہتھ بن کے دا مولا نوکر مختار پہ دا شاہی کر دے سید سو دے لکھا آ کے وسو درجات بلند ہو میرے دادا جان سید غلام عباس شاہ بوڑیاں والے انہاں دا ویڑے میں اتنا مکمل من آندا ہی نہیں لیکن جتھے جتھے پڑے خیرات بڑی ملی ہے اس لیے کس نے مولا نوکر پیا دے آ کے شاہی سنبھالو تخت سنبھالو ٹھڈا سا بھر کے بازار دا موقع کھڑیا دن سجاد رو کے دن مختار نو اکھیں بیمار ہمیں تیرے کول میا نہیں سکدا رو کے دن توڑے لک کا تل تو مار دے میں میرا اکبر آ نہیں جائے بنا مجھے تو سر دکھے ہو ماتم نہ کرے بابا توڑے لگ قاتل تو مار دے میں میرا یوسف آئے تیسرے دن نے ٹورن بالکل ایک وین کری دی ختم پڑھائی تیسرے دن نے ٹورن لگا شجرت الوداع تے غریب سجاد چھوڑے نہیں مولا ان کر کے ہاتھ پڑھنے اور تسا ہے کرو نہ کرو
بے تکیائی بھی ہو سکتی ہے عزادار ہے انسان خاکی لیکن پردہ داران دی آئے ضرور بلند ہو جاسی گلو نہ دے حصے دی شروع کرن لگا ملکی مل بر گوائے مولا سجاد زخمی حد بنے نا رات بدیئے مولا سجاد دیئے روکیا دن پر ایما ایک کو پیغام میرے چاچے مختار مدیوے انہوں نے کہ سجاد پیادائی کربلا دے میدان جس ماد 18 سالہ دا لکھا ہو بھی چھاند بہ گئی جس ماد 13 سالہ دا لتھا ہوئی بہ گئی اللہ جانے کس رنگ جو حرم میرے اصغر بھرا نظیر ماریا سجاد آدھے 5واں سالے اصغر دی ماں جا دھوپ دے آئے نہیں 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 یہ آئے حق دا نہیں ہے میں بسم اللہ کروں چلو پتہ نہیں تھائی سجاد مادیا برکیا رات بیٹھا پتہ نہیں تھے محمد تاج لا کے ہوں بیٹھے سیدہ ہر دن نوکر جیڑا ایک بار یا حسین آکھے میں جوتی دے نوکر ہاتھ بنی کلک دی مسائے بچنے مجھے میں شروع لیا میں سید غریب دی بن منت لکھے عزت دار عزت دار ہو چلو ایک وینڈ کر دینا تو میں ممبر چھوڑے میرے بھائیین مالک بخت سلامت رکھے اللہ معاف کر رضا زیدی صاحب مالک اور میرے بھراد عزت کی اضافہ کرے دنیا دا آخری نام میں خطابت دے حوالے نال سلامت رہے او عزت دار عزت دار ہو میں کائنات قربان کر دے وہاں ختم پڑھائی پیغام لے کے ابراہیم پہنچیا کتنے ویکھی میرے والے پاس جڑا سجاد نو نوکر بن کے پہچانا ہے گل اس نال میں سید دی اے ادب دی جائے میں نوکر ہاں ہر عزت دار دا ختم پڑھائی 18 دن دے سفر دے بعد کوفے آیا دا مختار جتنا جلدی ہو سکدی اللہ دا نام مر حرم مرا اصغر دی ماں جو بھوک تے بیٹھے مالک میرے بھرا میرے ندیم عباس توفیقات مزید اضافہ کرے بھراواں دے جوڑ سلامت رہن او عزت دار عزت داروں میں کائنات قربان کر دے واں اے گرمی دا موسم ہے کو سب ہے کہ مکمل ایک ذاکر نہیں سن سکدا تھوڑا دل کردے باہر جاویے سبیل کر کے وقت واپس آویے گرمی جو ہے جڑی 5 سال بیٹھی بھی دھوپتے رہی ہے تو ٹھنڈا پانی بھی کوئی نہیں اولاد بیٹھے تو اولاد نہ بنے ہائے او میں کائنات قربان کروں نوکر ہو ہو گئی میرے سجے نوکر کو ختم اج پانی اس لیے پیسا جس لیے ہر میں مری سی ایک وین کرا تے میں بقایا نوکر ہر میں لا گیا او عزت دار عزت دار او کمینے نے دو تماچے مار کے دسو کیڑی رنگ وچ علی دی نو دا گھر برباد ہر ماں چھانت بہ گئی ہے اصغر دی ماں اجاں دھوکتے بیٹھی ہے کمینہ ہس کے آ جائے مختار حق ہی یہ بنتا ہے یہ سچ پوچھنا ہے تو کربلا اچ میں اس نے تیر مارے آئی جس نے حسین اصغر دا منہ پیا چبدا ماں بوئے تے آ دی آئی جل جل مار میں رج جایا نہیں بھیڑا رج آئے جا سارے تو پھیو ماں کم نہ کرے بابو لہا ہے جنی ماں دا بے شک ہے پھیڑا مکانی بڑھتے ہیں نوکرہ بابا نوکرہ آدھا جب میرا مکمل ظلم سننے ہیں تو میرے کو لوگو تیر ہن جڑے انسانہ کے رن چلائے ہوئے ہیں سجاد پہلا بچے میں زندگی کرے آدھے پہلا تیر میں عباس دی پانی علی مشک چماریا دوا تیر شبیر دے پہلو چماریا تریا تیر حسین دے ہتھاں دے اصغر نو ماریا چوتھا ظلم نسی اس کے کوفہ ایک زلزلہ آیا ہے تو تمہیں تو عزادار بیٹھے ہیں بھائی ندیم عباس کی کمینہ ہس کے آت ہے جب من جا چوتھا تیر غازی دے لہن دے بعد میں زینب دے خیمے چماریا اندرو آواز آندی ہے یا کارو میرے پردے آدھا نگران مان دریا دے بازو آئے ختم میرا سار کلم کیتا گھوڑے تے چڑھیا علاقہ سمجھے سن کتنا چھوڑ دیتے پہنچیا مدینے دب کو لباب کیتا اندر وہ باہر آیا تے اکھی نال سو لکھ بدماش جبان تردہ دیتا مولا نو سار دیتا سار دے کیا دا مولا اس دے بدلے میں اجرت نہیں میری پوری مجلس بھول جوے اے سیدی ملت دے بھائی جان دل دکھے ہوئے تم نوکر سمجھ کے بھرا سمجھ کے معاف کر دینا او عزت دار عزت دارو پوری مجلس بھول جاؤں اے لفظ نہ بھولی ہاتھ بن کے اجا مولا میں کوئی اجرت منگنا اے اے سر دے بدلے میں کوئی انعام چاہنا سید اجا سوچ کے منگے مینوں شام غریب دی لٹ مکا اجا مولا منگدا ای او کجا ماں نو آ کے دھوپ چھوڑے چھاں تے آ کے بہ جاوے سید اجا کفن تو لیا ماں چھاں تے بہ آئے
اتھے آئے جتھے ماں دھوکتے دو چھوٹیاں قبراں بنائے وین کری دی کوئی وین چھوٹیاں قبراں ہیک تے لکھ باندے ان مسوما دوجی تے غریب اس کر سجاد ماں دے دو ہتھ بنے وین کرے جو باب الحوائج دی ماں راضی ہو جائے عقل مار کیا جنم بچڑا مبارک دے وڑ آئی بی بی میرے لال مبارکاں جو دے کوئی میرا سردار والا ہے ہائے بی بی میرے لال مبارکاں جو دے کوئی میرا حسین والا ہے سجاد دے نہیں اماں اصغر دے قاتل دسار چاچا مفرار لے آئے بی بی میرے لال مختار اصغر دی ماں تیرے حق وچ دعا بیٹھی ہے او عزت را سجاد وات زخمی ہاتھ بنے سجاد دے اماں سجاد نے تیرا اصغر سوالی بن کے آیا گڑ بی جی گلا نکار کر بلا دے بعد میرا اصغر تو ہے میرا حسین تو ہے میرا ہے فرما تم دی تیاری تھک نہیں ختم پڑھائی آخری دو بین سجاد مولا دے نما چاچا مختار دے مال اک دھوپ چھوڑے چھان تے آوے بی بی آدیا میرے لال ہر کوئی تینو آدا جو مال کوئی اے نہیں آدا تو اکھیں علی رات روکا فیصلہ دادا لیا سجاد آدھے اما رات کی میرو کانڈی تھی مار ٹور دی جی بابا نوکرا ڈٹھی ماں ٹردی بدماش سجا دے اما پتر دی مجبوری ہے تہاڈی کیڑی مجبوری ہے علی امیر نوادی میرا لال اے گھٹ مجبوری تک نہیں ڈٹھی دھوپ تے لاش تیرے بابے دی وچ کر بل دے بڑا میں اصغر دی ماں دے دوتے ہر ادا شامل ہوئے آخری میں اپنے عزتدار بھائیان دے حوالے منبر کرا او عزتدار عزتدار اللہ گواہ ہے جدا مولا ڈٹھے جو میری ماں نہیں منیں دے فیصلہ باد علی سید اٹھی آئے جتھے اکبر دے پالن علی بھرا دی ماں کمالی صاف دی چھائی بیٹھی آئی سجاد دا اماں میرے نال سفارش بنا میری ماں چھانتے نہیں بندیا امر کلا لیا میری سین اٹھی آئیے جتھے بھر جائی دھوپ دے بیٹھی آئیا بھائی سجاد میری سین بھر جائی دے کو ہاتھ بنے آلیا دیا بھر جائی میں در ویک میں خالی ملی ماں دی دیا بی بی آدیا خالی نولا میں ہی کو سجاد آئے ختم پڑھائی بی بی آدی اللہ دے نام تے دسو دھیاں دے پیکے کون نے بی بی آدن میری سین والدین سین آدن والدین نویں بی بی آدن بھیرا سین آدیا میں در ویک میرے ہی کے دیوار چنو بھیرا مارے گھر سین آدیا بھیرا نویں بیوا بھر جائیاں پیکے ہوں دیاں فیصلہ بادل بی بی آدیا میں در ویک میرا حسین ہی تو پہلا قدم چایا بی بی اسماء دروے کیا جنن لاؤ بازو چھڑا وا حیا نہیں راندا چھان تے جاوا وعدہ وفا نہیں راندا بی بی آدیا میرا اللہ اصغر دی ماں سام کا لیا فیصلہ باد آلیا پہلا قدم چھان دیا آیا سجاد ہاتھ لاوے تا انا للہ کرو سردہ بات میں تا ہی دادا پیا میں او سبی بی بی آیا مجلس پڑنا جیڑی دھوپ دے دی آیا رہی ہے جدا پوت رہی
تک اچھا جتنی واری آنکھ میں او شبی بھی دی آیا مجلس پاچھا اچھو اچھو جڑا بابو الہوائی دمات لیے اٹھ بلند کرو نیاز مولا ہاتھ سر کے رکھو کھلوتے یہ بیٹھے میں سید نال وعدہ بارگاہ ایک زرید سامنے سر دمات میں یہاں بھی ہلکے دمات لیا او جوانوں میری سین جھنین میری سین جلب حلین مولا سجاد کر لابین تمارو کے پیادین سن سجاد میں دیتے بابا اچھا وہ ہر بندہ سال نماز میں سن سجاد میں سجادہ دے کیڑی ترسین پیادی ایک کو جی احسان اللہ مالا دے لہا میں چاہ